بابا، هيء حسين شام ۽ تنهنجي هٿ جي چانهه. بس هاڻي بس، مان سمجهي ويم. وڌيڪ فرمائشن جي ضرورت ناهي. واهه واهه، چانهه پيتي پئي وڃي. اي ڇوڪري، منهنجي لاء به ته چانهه کڻي اچ نه. بابا، ڳالهه ته ٻڌ، ڀل منهنجي ڇا ٿئي ها؟ تنهنجي؟ سال نه ڙي. ۽ تنهنجي؟ منهنجي؟ منهنجي نونهن. پوء تنهنجو ڪهڙو ڪم آ، جنهن مهل تنهن مهل منهنجي زال تي حڪم ٿو هلائين، ها؟ هيء ڪا تنهنجي نوڪرياڻي آهي ڇا، جو سڄو سڄو ڏينهن وتي تنهنجي ٽنڊوالي ڪندي؟ اڙي پوء ڇا ٿيو؟ منهنجو هن تي پورو پورو حق آ. بابا، هي ڇا ٿو چوين، ها؟ هي ڪهڙو قهر ٿو ڪرين؟ دنيا ڇا چوندئي؟ هي منهنجي نونهن آ. نونهن مٿان سهري جي خدمت جو پورو حق هوندو آ. هونء وري ڪهڙي اها مفت ۾ آئي آ. پورا 2 لک رپيا وياج جا ڏئي آيو آهيان ۽ تو ته انهن مان ٽڪو به ڪونهي ڏنو. ٻڌ ٻڌ، پنهنجي پيء جي ڳالهه ٻڌ. اڃا به مان توهان وٽ گروي آهيان. تون ئي ٻڌاء، هن زندان مان مون کي ڪڏهن آزاد ڪرائيندين؟ توکي ته ڪجهه ٿيندو ئي ڪونه. واهه بابا واهه، اڄ ته تون پيء ۽ پٽ جي سرحد جا ليڪا ئي لتاڙي ڇڏيا. مان ته توکي الائي ڇا مان ڇا سمجهندو هيم. ماڻهو ته ماء جي قدمن کي جنت چوندا آهن، پر بابا مان ته توکي جنت سمجهندو هيس. تون ته اڄ اسان لاء دوزخ جا دروازا ئي کولي ڇڏيا. جائو، هروڀرو اهڙي ڪفر ۾ نه وڃ. پيء پيء پيء. بس بابا بس. تنهنجي لاء آخري حڪم منهنجو اهو آ ته اڄ کان پوء منهنجي زال تي حڪم نه هلائيندو ڪر، نه ته تنهنجا رستا الڳ آهن ۽ اسان جا رستا الڳ آهن. ٺيڪ آ ٺيڪ آ، مان اڄ ڏينهن کان پوء اهڙو ڪو به ڪسو ڪم نه ڪندس. ٺيڪ آ ٺيڪ آ، وڃي سگهين ٿو تون. حور، او حور. ڏٺئي نه بابا کي ڪيڏو ڳالهايومانس، هاڻي ته راضي آ نه؟ ٻڌ، جيڪڏهن چانهه آهي ته ٻيو به ڪوپ پيار. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.